قانونی اڈ بوتا، مئے بارڈر ءِ مہلوک کاروبار کنگا ایں۔ نوکیں قانون جوڑ بوتا کہ ہرچ گاڑی ءَ کہ بارڈر ءَ کاروبار کنگا ایں، آئی ءَ ڈاکٹر ماہرنگ ءِ فوٹو برے، بارڈر ءَ کاروبار کت نہ کن۔ اے نوکیں قانون اے، بلے ایشی ءَ چہ باوجود مردم ادا نشتگاں، اے بلائیں ہمتے۔ او اے وڑیں قومے، باہمتیں قومے کہ دیما ما اے گندگا ایں، اے وڑیں قومے اگاں مردم 100 رندا ہم قربان بہ بی، ما حاضر ایں۔ او بارڈر ءَ نشتگیں، ما زانیں اے چیزا دیما کہ پر ما کسا خیر نی۔ اسٹیج سرا نوں چو ڈاکٹر صبیحہ گپا ایں کہ بازیں مردم گوشاں ما برزاد کائیں، بلے مئے سئیں شہید کہ انوں نصیر بوتا، ہمدان بوتا یا اصغر بوتا، آہاں چہ یکے مئے اسٹیج مردم نہ بوتا، بلے مرچی سئینانی نام مئے دلا یاں، او سئیں نمیراناں۔ یک چیزے یاد کنے، انچو ما گپ جائزہ اسٹیج مردم ہر یکے نشتہ آئی وتی سرا کپن بستہ و دشمنا بار بار گوشگا ایں، منا کشے بکش، بلے اوشتاتگیں ما پہ ہمت و طاقت ترا چما چم پیش داریں۔ و اگاں مئے وڑیں انسانی مرگا چہ 10 مردم ہم پاد بیئے تو اصل مزاحمت نیمگا برو، من خیال ءَ مئے کامیابی ءَ ناکامی نہ ایں۔ ما دگہ ہم لہتیں چیزے دو سے روچے فیس بک ءَ لہتیں پوسٹ ما شیئر کنگا دیتاں، آہانی بابت ءَ ما خاص یک دو چیز گوشاں۔ اے ریاست ءَ مارا بازیں وقت ءَ اسلام ءِ نام ءَ ہم استعمال کنت و مارا بار بار جنت۔ اے روچی کہ گوادر ءَ فائرنگ و شیلنگ بوتا، مسیت ءِ سرا ہم اشاں ڈائریکٹ فائر کتا و شیلنگ کتا۔ مسیت ءَ نماز ءِ دوران ءَ، نماز وانگا بوتگا مہلوک، نماز ءِ دوران ءَ، نماز باجماعت بوگا بوتا، اشاں کھڑکیا چہ آتو گیس سک داتگا مشین و نمازیان ءَ ڈائریکٹ شیلنگ کتا آتو گیس ءِ دوران ءَ۔ مسیت ءِ مولوی صاحب ءَ اسپیکر اسٹارٹ کتا و بار بار فریادی کتا کہ اللہ ءِ نام ءَ توکا نماز تو مئے زوال کو، اللہ ءِ نام ءَ مارا نماز ءَ بل، نمازی نشتگاں و شیلنگ مکن، بلے ایشی بار بار شیلنگ کو۔ ایشی ءَ بگو مارا دگہ بارا اسلام ءِ نام ءَ کم از کم اے چیزا بلوچ و سمجھگا ایں و آ ہم وتی ردی توکا مبی کہ بلوچا من نوں اسلام ءِ نام ءَ دگہ دھوکہ دیاں کہ اللہ اکبر گوشاں، گوشاں شہید کناں، اللہ اکبر گوشاں مسیت ءَ شہید کناں، تو بیوقوفے، بلوچ بیوقوفے نہ ایں۔ باقی دگہ یک چیزے کہ ہنوں دو لہتے روچا چہ ساری مئے یونیورسٹی ءِ دیما سنگتاں کہ ہما یک لوگو ءِ مئے ہستیں جینوسائیڈ ءِ سنگتاں جوڑ کتگا، پدا اے شتوشاں پروشت۔ ما یک گپے گوشیں کہ پرے لوگو ءِ پروشگا تئی سیاہیں چہرہ چیر نہ بیت، آ ظاہریں۔ تو جینوسائیڈ کنگا ئے، مئے بی وائی سی ءِ مہلوک جینوسائیڈ ءِ ہلاپا درتکا جلسہ کن، جینوسائیڈ ءِ ہلاپا درتکگیں مردمانی پدا تو کسے اشاں ہم جنے، شہید کنے، ٹپی کنے، تئی سیاہیں دیم گار نہ بی و چیر ہم نہ بی، تو ہزار رندا چہ مجسمہ ءَ کروج۔ و باید اشیں کہ تو اے مجسمہ ءَ کہ کروجے، بلوچ ہم ہر جاگہ کہ تئی ریاست پاکستان ءِ چہ نشانی ہے، آئی ہم وہدے ختم بکن۔ شال ءِ سرزمین ءِ سر ءَ نشتگیں مردماں یک چیزے من گوشاں کہ اے سرزمین شمئیگے، اسلام آباد نہ ایں۔ اسلام آباد شمارا مبارک بیا، اسلام آباد والیانی ما اے گلہ ہم نہ کنیں، اودا ہرچی کناں بکناں، بلے شال ءِ سرزمین ءَ تو مئے اگاں یک نشانے پروشے، ما ہم تئی دنتاناں کشیں، تئی دیما پروشیں۔ جوابے بدے۔ کجا کہ ریاست ءِ چشیں نشانی ءَ شما دیت، آئی ءَ بالکل پروشے، دوری کنے۔ ہچ وڑیں اجازت ریاست ءَ ہم نیست، بدماشی ءَ کہ شمئے نشاناں پروشیت و آئی نشان ءَ سریابا بگیت، اے گڑا شمئے ناکامی بیت۔ باقی من شمارا یک دگہ چیزے ہم سرپد کناں، نوکیں قانونے ہم اڈ بوتا، نزاناں پاکستان ءِ آئین توکا شامل بیت یا نہ۔ دو روچے نوکیں قانونے اڈ بوتا، مئے بارڈر ءِ مہلوک کاروبار کنگا ایں۔ نوکیں قانونے جوڑ بوتا کہ ہرچ گاڑی ءَ کہ بارڈر ءَ کاروبار کنگا ایں، آئی ءَ ڈاکٹر ماہرنگ ءِ فوٹو برے، بارڈر ءَ کاروبار کت نہ کن۔ اے نوکیں قانونے، ایف سی ءَ و آرمی ءَ زی یک لیٹرے ہم جاری کتا کہ پنجگور ءِ گوں بارڈر ءِ نیمگا۔ و پدا گوشتگ ءَ 14 اگست ءَ تک ہرچ گاڑی ءَ کہ بارڈر ءَ بیتیں، آئی ءَ لازم کہ سیاہیں ملک پاکستان ءِ کسے جھنڈا ءَ ہم شمیلا بجنے۔ بلے ایشی مطلب صاف ہمشے کہ بلوچ تئی جھنڈا ءِ چست کنگا انکاری ایں و تو ناکام ئے کہ پزور من جھنڈا ءَ دستا دیاں، بلے انشاءاللہ اے قوم تئی جھنڈا ءَ دستا نہ کن۔ تئی پروشی تئی جھنڈا ءَ دستا نہ کن۔ تو ہزار رندا اے بارڈر ءَ بند کن۔ و من ایشی ہم گوشاں تو ہزار رندا تو گوشے ڈاکٹر فوٹو ملک تو فوٹو ہم گیش بی، زمباداں ولا اگر چار فوٹو لگتا نو شش بی، او تئی جھنڈی تو ہر وڑا کوشش کنے، اے جھنڈی نو تئی زمباداں نہ لگی، تئی جھنڈی اگر جاگے لگتا ہم نشان تورا ہچ جاگہ اے ریاست پشت نہ کپی، او تئی ناکامی ہے۔ تئی ناکامی انت کہ بلوچ ءَ تئی جھنڈی ءِ چست کنگ ءَ ہم انکار کتا، تو گوشے وتا لک کلدار دیاں جھنڈی ءَ دستا کن، گوشے انگت دستے نہ کناں۔ اے تئی دیم سیاہی و تئی ناکامی انت۔ منی خیالا پر تو پہ گوشگ ءَ دگہ گپ ہم زیادہ ہی نیست، صرف ہمشی گوشاں بلوچ جہد زندگ بات، جہد آجوئی زندگ بات۔